ٻڈھے دی کوئی ریت شیت ہوندی ہے؟ ہاں، اوویں تاں ہݨ شودا روڑی تے ستا پئے۔ ہاں، ہݨ تاں شودے دی پچھ ہی کائنی، شودے دی ڳیݨ ہی کائنی، جیڑھے ٻڈھڑ تھی ڳئے۔ ہݨ تاں کہیں کھاتے دا کائنی۔ چلو جے بابا تیکوں چنڳا نہیں لڳدا تاں ول شناختی کارڈ تے بدلا چا۔ چلو ساکوں ہی پتہ لڳے، جیویں موبائل the model بدلائے، چلو پیو ہی بدلا چھوڑ۔ اے یاد رکھائے، ݙو چیزاں کݙاہیں نہ بدلائے، نہ اوقات بدلائے، ہائے، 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 نہ رب دی ذات بدلائے۔ سب کجھ اپ ڈیٹ کراہے چا، سب توں زیادہ اپ گریڈ کراہے چا، پر پیو ماء پراݨا چنڳا ہی۔ ہاں، اے کھانگڑ جو ہے ول وی چنڳا ہی وے۔ اے شودا بالکل مکا ودے ول وی چنڳا ہی وے۔ اللہ دی قسم ہے، جنہاں پیو ماء ٻڈھے دا خیال کیتے وے، خدا دی قسم ہے، جہان اوندا خیال کیتے۔ تے جئیں پیو ماء کوں لکھا کائنی، جہان اوکوں اڄ تک کائنی لکھا۔ تے جئیں پیو ماء کوں کجھ آکھے، جہان اوکوں ماخی نہیں مارا۔ ساݙے علاقے دے اندر نا ہک وݙا سارا بندہ ہے، اور ݙاڈھا وݙا سارا بندہ ہے۔ تے ݙاڈھا بندہ ایݙا بندہ ہے، تقریر کریندے، پہلے عربی عبارت پڑھدے، ول اردو پڑھدے، ول سرائیکی تقریر کریندے۔ ول او جیڑھا تقریر کریندا ٻیٹھا ہووے نا، بندے یا اوندا گریبان پکڑ گھندن، یا اتھاؤں مائیک کھس گھندن، یا بجے مریندن، یا دھکے ݙے تے بھیڄ چھوڑیندن۔ ہک ݙینہہ ولا میݙے کول آ ڳیا، میکوں آکھݨ لڳا، تیݙے مقابلے اچ بھلا میں تقریر کیویں کرینا؟ میں کہیا، کمال کرینے، اچی تے کرینے۔ آکھݨ لڳا، ول میݙے نال تھیا کیا ودے، کوئی دشمن بھڑا ودے، پیراں دا ٻال ہے، کوئی حساب شساب دا کر چا۔ ول پیر حساب کر گھندن نا۔ سبحان اللہ، اتے بی بی حساب ودی کریندی ہے، تلے پیر حساب ودی۔ چس مکی ودی ہے، خدا دی قسم۔ ہݨ تاں ایݙی چس مچی ودی ہے، خدا پناہ چا ݙیوے۔ چلو، میں ول ذری گھگی شگی ماری، میں گھگی شگی مار تے ول تکا مارو۔ میں آکھیا، حساب تیݙا کجھ ݙسیندے۔ آکھے، کیا؟ میں آکھیا، تیکوں بندے کھلے کیوں مریندن؟ آکھے، ہا۔ میں آکھیا، ہک ڳالھ پچھاں، ݙسیسیں؟ انہاں آکھے، ہا۔ میں آکھیا، اے ݙسا، کݙاں پیو کوں کھلے تاں نہ نی ماری؟ اوں آکھیا، ݙو ترائے دفعہ پئیاں ہم۔ میں آکھیا، ہݨ پئیج ودی۔ تئیں کیا سمجھے؟ ٻڈھڑ کوں میں جو جیڑھا کجھ آکھے، میݙے نال کوئی کجھ کائنا کریسی۔ اے اڳلے دا بدلہ ای، کمیٹی پاتی ای۔ تے کمیٹی مہینے آلی تیݙی مرضی، 15 ݙینہوار آلی تیݙی مرضی، 10 ݙینہہ آلی تیݙی مرضی، پر ہک جیڑھی کمیٹی باپ نال پیسیں، مرݨ توں پہلے پہلے کھلسی آ۔ میݙا رب تیکوں مرݨ توں پہلے ݙکھیسی کہ تئیں بزرگاں نال کیا کیتا ہئی، اڄ بدلہ گھن۔ اڄ بدلہ گھن، اڄ بدلہ گھن۔ پر کوشش کرو، کوشش کرو۔ آپ نے فرمایا، لکھوا گھن، لکھوا گھدو نے۔ اللہ دی پاک بارگاہ جمع چا کیتو نے۔ وقت آیا، لعنتی خدائی دعویٰ چا کیتی۔ او جیلے خدائی دعویٰ کیتو، آپ نے فرمایا، اللہ سئیں، او ظالم خدائی دعویٰ کیتی ٻیٹھے۔ اللہ دی ذات پاک فرمایا، سنڄاݨا ہے، ہے کون؟ آپ فرمایا، اللہ سئیں، اے تاں وݙا سارا زمیندار ہئی۔ فرمایا، ایندی ریکارڈنگ تیکوں ݙکھاواں، مووی شووی چلاواں؟ اے یاد رکھائے، جیویں ایݙے مووی چلدی ہے نا، اݙے چلدی وے، جیویں ایݙے کیمرہ لڳا کھڑے، اݙے وݙا کیمرہ لڳا کھڑے وے۔ اے کیمرہ شودا، اے بجلی دا محتاج وے، اݙے لائٹ نہ ہووے تاں ول وی ایچ ڈی تے اتے۔ جی ہاں، اݙے ریکارڈنگ وکارڈنگ ٹائٹ تھیندی ہے۔ متاں کوئی ساݙا کاکا آکھے، میں جیڑھا کجھ بسترے دے وچ موبائل کہیں نال چلائی پیاں، کوئی کائنی ٻیٹھا ݙیہدا، بجلی شجلی بالکل بند ہے۔ فرمایا، قیامت دا میدان آسی، اللہ دی ذات پاک فرمیندن، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ اللہ دی ذات پاک فرمیندن، ݙسا وے، اے جیڑھا کجھ آہدا رہیا ہئی، اڄ ایندے سامݨے۔